السلام علیکم ناظرین، میں ہوں حر فاطمہ اور آپ دیکھ رہے ہیں وائس آف مکران۔ اورماڑہ سے وائس آف مکران کے بیورو چیف سرور نور کی رپورٹ کے مطابق، اورماڑہ میں وزیر اعظم انجن اسکیم کی کراس چیک غلط تقسیم میں اورماڑہ کے ماہی گیروں کی حق تلفی کے خلاف آج اورماڑہ کے غریب اور غیرت مند ماہی گیروں نے اپنا دھرنا جاری رکھا۔ اورماڑہ میں حق دو تحریک بلوچستان کے دھرنے میں ہزاروں ماہی گیر کی شرکت۔ اورماڑہ کے دھرنے میں مولانا ہدایت الرحمان بلوچ کے آنے سے دھرنے کے مظاہرین کا پرجوش نعروں کے ساتھ استقبال۔ حق دو تحریک بلوچستان کے سربراہ مولانا ہدایت الرحمان اورماڑہ میں خطاب کر رہے ہیں۔ ناکارہ بی، بزدل بی، ادے حکومت ناکارہ باں، بزدل باں، او آ پیسہ زیراں، بھتہ زیراں، مئے دریا تاراج کناں، گڑا ماہیگیراں تیار بیتاں، نوجواناں تیار بیتاں، نودیاں تیار بیتاں، ہچ مہ ترسے، ہچ خوف زدہ مہ بیتاں۔ کنے نہ کنے۔ یہ سہ چار دست ہے، چست ہے، دو کیمرہ والے، یہ دمانا بی این پی دے گا، بی این پی والا گنتنتے کہ مولانا گپو سہ مردم دست چست نہ کو، دمانا بی این پی والا گویا، با مولانا چہ مردم بیزار، ہمرا لوٹا۔ شما ٹرالر مافیا خلاف جنگ تیار ہے؟ جدوجہد تیار ہے؟ ما پہلا مستریں جنگ و ٹرالر مافیا، پسنی عدالت خوار و ذلیل ہے۔ واجہ منی زمین نہ بدے، پت و پیرکی زمین نہ۔ شی نا ترا حق نے، آ مینگل منی لیڈر ہے۔ ما ہمائی ءَ داتے 200 ایکڑ ءَ۔ مرچی اورماڑہ سمے سیٹلمنٹ پہ گئے، تحصیلدار و پارٹی ہمدا۔ بائنا گوشاں، بااثر و بلائیں مردمانی نام ءَ زمین نہ مکنے۔ ہما جاگہ غریب نشتا، ہما غریب ہے گے۔ پاکستان 1100 فٹ زمین غریب حق نے۔ اور نیوی سیکورٹی ناما کہ نیول بیس پورے اورماڑہ قبضہ کا کہ منا دفاع خاطر زمین لوٹی۔ بھئی ترا دفاع خاطر زمین لوٹی، نو غریب وتی چکانی خاطر زمین نہ لوٹی۔ ترا دفاع واسطہ ترا 50,000 ایکڑ لوٹی، منی چکارا 100 فٹ زمین وتی چک واسطہ وتی براتا نہ لوٹی۔ یکے نہ مکن۔ کہ ہمیں کہ ظلم بیتا، زیادتی بیتا، شے پورا کا، باقی مئے جدوجہد جاری ہے۔ آ کہ مارا پروشا نا، کاپی زرتگے، اور دروازہ کا ماہیگیر ٹکا، ٹک ٹک، اورماڑے ماہیگیر در کے، جی واجہ، تئی نام اتکا، شوات کا اتکا، پر پیسے زیر، شر زیرا نے، کوڑا۔ او گڑا میں امل جانا کتگا، ای گڑا انی آپشن نہیں کہ اورماڑے دے گا نہیں، وہ کجی امل جان۔ تو لوگ دروازے ٹکگا بلد ہے۔ ہمانی نام نیتکا، ہمانی نام نیتکا۔ بی این پی والا، آنی ناما مان کنے گڑا شمارا ما من نے۔ آواز اچھا۔ یہ آواز آئے کہ نہ رسی، چھے کلا رسی۔ شما متفق یک جاگہ ئے؟ تپاک ئے؟ گڑا انشاءاللہ من اودا بنڈی صاحب و آئی ٹیم گوما ہمراہ بے، ما بھی نشتگے، احتجاج جاری ہے، جب تک مطالبات پورے نہ ہو، ہر فیصلہ ناودا پروسیسی کنا، ہر فیصلہ کنا، ہمیں کنا روچ فیصلہ کنا۔ ما شما ساتھ، ساتھ، ساتھ ہے۔ ما اگر ٹرالر خلاف پدا دھرنا بدے شما ساتھ ہے۔ نی گوشی پولیس والا گوشگا نی روڈ نہ روا، ہائی وے نہ روا۔ ما نہ رے۔ 40 ایف I R. شما گھری ایف I R کرنا کہے ترسی۔ جینا ہوگا، مرنا ہوگا۔ یہ کہ دست چست کرنے نے دم برتے کے شما؟ دست چست کرنے نے۔ حق کی خاطر لڑنا ہوگا۔